ضلع صحبت پور کے مانجوٹی شاخ محکمہ ایریگیشن کے آفیسران کی عدم توجہی کے باعث نہر کی کھودائی اور بھل صفائی کے نہ ہونے کے خلاف علاقے کے کسانوں اور چھوٹے زمینداروں نے محکمہ ایریگیشن کے آفیسران کے خلاف احتجاجی مظاہرہ کیا۔ وش نیوز کو انٹرویو دیتے ہوئے کسانوں کا کہنا تھا۔ مانجوٹی شاخ ہے سر، ہر وقت ایریگیشن آفیسر پھیرا غنیا پھاری بھی کھنڈ جری، میں نقصانی پیدا کوئی امبرات کھنڈ جری سر۔ میں وزیر اعلیٰ، وزیر اعظم are appeal ہے اور ایم پی نے اے ٹائم آ سلیم خان ہمشیا میں اپیل ہے سر، ایشی are irrigation officer آ نمدا گھر تو ایشی آ بنائنی۔ گھر تو برحال کہ میں پل آک آفا تو مچ بھی گئے، نہ ایشی are get ہے، نہ ایشی آر چے، ہر سال آف بردائی ترسی آ رونی سر۔ میں ایشار اپیل ہے، ایشی are بھی بنائنا، گھر تو ایریگیشن آفیسر آ دیم دیا، گھر تو کھنڈار مضبوط کھنا۔ سر، ہر سال کھنڈا دنگا، میں نقصانی بیسگا، میں ساری رہونگا۔ ادا نقصان بھی گئے، ہر سال ادا کھنڈ من پدے، کوئی بھی کس ادا نمنا گئے۔ مئی سیس جرے میں ڈیار ہیں، گوٹ عطا محمد بگٹی ہیں۔ اور آمٹا الائیں بشک گولا صاحب بھی سیس جرے ڈیار ہیں، کاش نبی سی کل ہمیں یا کھنڈے یا چھے۔ 1000 جرے بے نقصان بیسی ہیں، 2000 جرے بے۔ کوئی بھی کس کھنڈ ہے بندغ واسطے تیار نہ۔ غریب راک ایشانی بج شدگاں، ایشانی چھ شدگانی، ایشان چھ ماہ تاوان کھنو، میں پجی گورنمنٹ تاوان کھنت، ما ایشانی پجی تاوان کھنو۔ نی میں پجی نہ کوئی انجود والو آگا چاگے، نہ کوئی کس الے چھ وجہ۔ میں اپیل ہے، میں بیاں کھنڈا بنداں۔ مانجوٹی شاخ ہر سال انا کہ کھنڈ لگیک، داڑے نسخان ہی نسخان ہے ننا، دا ساری تا نسخان، دا انجا تک ننے میں دا کھنڈے بسنے، میں کس جوز والا بسنے، میلوس بسنے، دا دیر بننگ والا دا پدا ترخک، پدا نسخان مریک۔ ای جوز والا تے پانہ، ای جوز والا بھی دانگ پر نن پانہ با دانگ کھنڈ لگانے پر دانگ نف ایمون سیڈ نن لکھینا۔ ابان سے کہ نن پن نسخان دانگ مسو، ننا ساری کنار، ننا آبادی کنار، ننا مال کسکور، ننا اراک تمانو کل۔ The time اس ننے غسٹ جوز والا اس بھی بتنی، میں سرکار بسونی، میلو بسونی، میں سلیم خان بسونی، داڑے سلیم خان ہی بابا بلا او دے نا، دا سلیم خان برے دا کھنڈ تفی داڑے برے اری، داڑے پتھر شاخفی، وردان دیر بس، ولدان ننا ہی حال مر۔ سر نیاتی سر، اسی کندے پل پرستی ایم سے، اسی وجہ سے آف اگا آف دکھوانے، اسی وجہ سے میں نقصان بھی گئے، نی اودا بھی کھنڈ جدی ہیں گندگے، یعنی پول پرستی بھی سر ہستے ہیں۔ اور ایشی ءِ گندگے تے وز بھی سا صحیح کہ پرانا پول ایشی ءِ کس سر ٹھاگا نے سی۔ سر ڈپ گو RD 47 سر۔ جی ہاں۔ مانجوٹی شاہ گوٹ نصیب اللہ۔ جی ہاں۔ سر گوٹ سے بڈار سر مار ہم سے ما غریب پالسی شاخ وقت ما کو ادا کا دے شاخ میگا وا میگا ادا گوٹ سر وہاں روگے میں ڈیارا بڈار گئے لوگاں سر میگا آف روگے۔ انہوں نے وزیر اعلیٰ بلوچستان، چیف سیکرٹری بلوچستان، وزیر ایریگیشن، سیکرٹری ایریگیشن، صوبائی وزیر میر سلیم احمد خان کھوسہ اور ضلعی انتظامیہ سے اپیل کی ہے کہ ضلع صحبت پور کے مانجوٹی شاخ کے لگے شگافوں کو پر کر کے مضبوط کر کے ہمیں نقصان سے بچایا جائے۔ کیمرہ ٹیم کے ساتھ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔